السلام علیکم ورحمت الله وبرکاتو. زه امید لرم د رب نه چې تاسو ټول به روغ یو. ملګرو تاسو ته څنګه پته ده زموږ د فیسبوک 10,000 فالوور او د یوټیوب 1,000 سبسکرایبر پوره شو. تاسو ټول ملګرو زه ډېره زیاته شکریا ادا کوم چې تاسو موږ له دونه سپورټ راکو او نور هم د مخکې سپورټ غواړو. تاسو ټول ملګرو یو جهان مننه. ملګرو موږ د وړوکې شان پروګرام ارینج کړی دی. راځئ دا پروګرام له تاسو تر اخره پورې وګورئ او خوند او مزه ترې واخلئ. الله فبدوت شخصا آخر كي أتفاخر وظننت أنا أني بذلك حزت غنى فوجدت أني خاسر فتلك مظاهر لا نحتاج المال كي نزداد جمالا جوهرنا هنا في القلب تلالا نرضي الناس بما لا نرضاه لنا حالا ذاك جمالنا يسمو يتعالى تزداد جمالا كن أنت تزداد جمالا لا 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 أتقبلهم الناس لست أقلدهم إلا بما يرضيني كي أرضيني سأكون أنا مثلي تماما هذا فقناعتي تكفيني ذاك يقيني لا نحتاج المال كي نزداد جمالا جوهرنا هنا في القلب تلالا نرضي الناس بما لا نرضاه لنا حالا ذاك جمالنا يسمو يتعالى سأكون أنا من أرضانا لن أسعى لرضاهم وأكون أنا ما أهوانا مالي وما لرضاهم سأكون أنا من أرضانا لن نسعى لرضاهم وأكون أنا ما هو أنا لن أرضانا برضاهم لا نحتاج المال كي نزداد